بونجور كيفكم؟ بدنا نخبر قصة سوا اليوم أنا وستافي. ستافي رح تساعدني اليوم ورح تشارك. حبيت كتير إنه ستافي تشارك اليوم لأنه ستافي أسيستانت لإلي، على طول بتساعدني حتى زبط القصص لنقيهم ولحطهم على الكمبيوتر. هي على طول بتساعدني. ما عرفت عن حالي، اسمي صوفي كيلزي، أنا أورتوفونيست. حبيت أخذ المبادرة أقرأ كل سبت للأولاد لأنه هاي الشغلة كتير كتير مهمة لتطور الحكي عندهم ولتطور كمان تحسين وتطور قدراتهم قبل ما يبلشوا يقدروا يقروا ويكتبوا بالمدرسة. قصتنا اليوم اسمها Un mensonge de trop pour moustache. Un mensonge de trop pour moustache. يعني القصة اسمها الكذبة الزايدة لموستاش. هيدا موستاش وهيدا ميدور. لبسيني اسمها موستاش والكلب اسمه ميدور. ستافي هي رح تحكي محل ميدور، كل ما ميدور رح يحكي الكلب هي رح تحكي وأنا رح أحكي الباقي، رح خبركم الباقي. هاي القصة كتبتها أرمال غنو. Dans un coin de la grange, Moustache a déniché une épuisette et une canne à pêche. Ravi, il court trouver son ami. « Hé, Médor, tu viens pêcher avec moi ?» Mais le chaton s'en mêle les pattes et trébuche dans son attirail. « Bizeouye, Moustache, le psaïné, le et chabok ou osbetsid. » Rahet le psaïné d'gri l'andir fi'a, le kalib an Médor. قالت له ميدور تجي تتصيد معي؟ نروح نتصيد سوا. بس شو صار؟ لبسيني هي وماشيت فركشت بغراضها ووقعت. ميدور كور لدي اي سيسكلاف. Quel chapitre! Attrape ma balle, je m'occupe du reste. Fais-y attention, j'y tiens beaucoup. ميدور ركض لعند لبسيني وصار يضحك وقال له شو هيدا؟ كيف تفركشت انت؟ هد هيدي طابتي، خلي طابتي معك وانتبهي لها كتير، أنا كتير بحب هيدي الطابة، انتبهي لها كتير، سلمتك ياها. Une fois moustache libérée, les deux amis se dirigent vers le lac et prennent un raccourci par la bergerie. وقتها خلصوا مدار لموستاش، ساعدوا، اثنيناتهم راحوا يتمشوا صوب البحيرة ليروحوا يتصيدوا. وهن وعم بيقطعوا بالمزرعة. Mais à peine ont-ils ouvert le portail que le bélier tête baissée se prépare à charger les deux intrus. Vite, les deux compères prennent leurs pattes à leur cou. À la suite, les moutons s'échappent et s'éparpillent dans la ferme. C'est un désastre. Attends-moi ici, dit Médor. Je vais les ramener dans la bergerie. Moustache préfère aider son ami, mais il fait un piètre chat de berger. شو صار؟ وقتا فتحوا البوابة، إجا الخروف بده يهجم عليهم. ركض صوبهم، ركضوا هن بسرعة ليتخبوا، وكل الخواريف كانوا يعني طلعوا لبرا وصارت كارثة، توزعوا كلهم برا وصار في كارثة. بيقوم مدار بيقول لموستاش بيقول له تا تا ساعدني رح نرجع نفوتهم لجوا على المزرعة. بس موستاش ما بيعرف يفوت الخواريف، الكلب بيعرف ما بيعرف كيف بده يعمل ليساعده. Près du puits, Moustache repère une brebis. Il gesticule et miaule pour la faire fuir. Peine perdue. À court d'idée, Moustache lui jette la balle de Médor à la tête. Hélas, il vise mal et le jouet tombe au fond du puits. Heureusement, Médor n'a rien vu. شو صار؟ كان في خروف حد البير. بيقوم البسين موستاش بده اياه انه يزيح. ما عم بيزيح الخروف، شو عمل؟ اخذ طابة رفيقه ميدور كبة هو وعم بجرب يسيب الخروف. اجت الطابة بالبير فاتت ونزلت لتحت. منيح اللي مدار ما شافه، منيح انه الكلب ما شافه. هو عتل هم اكيد مستاج نزلت الطابة على البير.
ما عاد بيقدر يكمشها. Lorsqu'il se retrouve, Médor cherche la balle du regard. Mais Moustache n'a pas envie d'avouer sa bêtise. « Ne t'inquiète pas, je l'ai mise dans mon sac, » ment-il effrontément. Les deux amis reprennent leur route vers le lac. « رجعوا التقوا اتنيناتهم لبسين والكلب وهو مدار عم بيطلع وين وين الطابة منا بإيده لموستاش. » بيقوم بيقول له موستاش بيقول له ما تعطل هم انا حطيت الطابه بالشنطه حطيتها معي ما تعطل هم احيه معي بس هو عم بكذب عليه عم بكذب على رفيقه انه ما بيعرف شو بده يعمل ضيع له الطابه كفوا مشوتهم وراحوا على البحيره sur la rive moustache détache une barque cachée dans les jacinthes sauvages Médor y saute d'un bond. L'embarcation tangue dangereusement. Moustache recule, un peu effrayé, les poils tout hérissés. Allez! Allez, viens! Viens, insiste le chien. Allez, viens, insiste le chien. Alors, Eric, ma chale, Stéphie. À Daffé, Moustache, fak le bateau, fak le chartoura, la iroucha yitsayado, benot, medor, joua. والشخطورة كتير عم تتحرك موستاش بخاف كتير من المي كل البسينات بخافوا من المي بيقوم شو بيعمل الكلب شو بيقلها allez viens يلا يلا نطي تعي يلا نطي عم بيشجع عم بحمسها موستاش ferme les yeux prend son élan et saute attention crie Médor tu as failli tomber dans l'eau tu as toujours ma balle s'inquiète-t-il بيقوم بنط مستاش على الشخطورة بنط لبسين جوا وما بيصير له شيء بيقوم بغري ميدور بيقول له الطابة بعدها معك ما هيك الطابة معك قال له ايه ايه اكيد احي معي كفوا مشوارهم بالشخطورة مستاش fait semblant de regarder dans son sac oui oui elle est toujours là ment-il oui oui elle est toujours là بيقوم شو بيعمل مستاش حتى يصدقوا ميدور بيفتح الشنطة وبيعمل حاله ما بيفرجي شو في بالشنطة بيعمل حاله عم بيفتح الشنطة عم بيطلع جوا وانه ايه ايه الطابة جوا حتى ميدور يصدقوا عم بيعمل حاله اكيد هو عم بيكذب ميدور باغي افيك انتوزياسم مي ايكيبي دون سول رام il tourne en rond dans l'eau. Au fond de la barque, Moustache ne se sent pas très bien. Médor fronce le nez en observant le chaton. Tu es tout vert, Moustache. Je crois que tu as le mal de mer. Débarquons et allons dans la forêt prendre un bol d'air. هن بكفوا مشوارهم بالشخطورة وهو ميدور عم بيقرب الشخطورة بال avec les rames. عم بيقربوا لقدام بس مين متضايق بقلب الشخطورة موستاش كتير متضايق كتير كتير متضايق لأنه عم بيفكر باللي عمله شو بيقول له ميدار ميدار بيقول له ليه هيك شكلك ليه هالقد شكلك متضايق شو بك شو فيه هو منه عارف شو صاير بس مبين انه موستاش منه مرتاح يلا يلا رح نروح على الغابة ونتمشى رح ترتاح وقتها ننزل من الشخطورة sur la terre ferme Moustache fait quelques pas il tangue encore sur ses pattes des libellules lui chatouillent les moustaches chouette le chaton retrouve la forme et attrape son épuisette راحوا على الأرض رجعوا نزلوا من الشخطورة وموستاش بلش يمشي بعده متضايق شوي بس شوي شوي رح يصير أحسن شبك بعده معه وفي كتير حشرات حواليه في كتير حشرات هون عم بيطيروا حول موستاش Finalement, je préfère la chasse s'exclame-t-il en poursuivant les insectes Oh oui, regarde sous les gourdes tous ces gourdins qui pointent leur museau hors de l'eau tous ces ragondins fait Médor qui les pourchasse en aboyant bien fort شو بيقول موستاش؟ بيقول أنا بفضل روح اتصيد روح اركض ورا الحشرات بيقول له الكلب بيقول له أنا كمان ليك ليك شوف شوف هول الحيوانات يلي بالماي هون عم بيعوي عليهم هو
lassé de courir après les ragondins, Médor fourre son nez dans le sac du chaton. Des moustaches? Sais-tu où est passé ma balle? Le chaton hésite, mais s'en tire par un nouveau mensonge. J'ai surpris un ragondin dans nos affaires. Il a dû la chiper pendant qu'on avait le dos tourné, clame-t-il d'un air indigne. زه مدور ما بقى بده يركض ورا ورا الحيوانات اللي عم بيسبحوا بالماي بيقوم شو بيعمل بياخد شنطة مستاش بيفتح الشنطة بيطلع بقلبه وما بيلاقي الطابة بيسأل مستاش وين الطابة بيقول له ما بعرف ما بعرف وين الطابة أكيد حدا من الحيوانات اللي كنا عم نلعب معهم عم نركض وراهم اجا وأخذ من الشنطة الطابة بس هو عأول كذبة عم بيزيد كذبة تانية مش مزبوط اللي عم بيقوله Médor, déçu, se roule en boule. Le cœur du chaton se serre un peu. Pauvre Médor. Il a fui vers le verger, indique Moustache pour lui redonner espoir. On va voir. Béon, Médor, بيزعل كتير لأنه رفيقه ضيع الطابة. بس هو مش مفكر أنه رفيقه. مفكر أن حدا من الحيوانات أخذ له إياها وما بقى في طابة. بيقوم مستاش بيقول له تا تا راح نروح نفتش عليها يمكن تكون هونيك تعا ننبش عليها Au verger, Moustache fait semblant de chercher la balle. Il a mauvaise conscience. Doit-il avouer son forfait? Pas encore. S'il parvenait à gagner du temps, il pourrait récupérer la balle et s'en tirer à bon compte. Chaussard, Moustache, عم بيعمل حاله انه عم بينبش على الطابه. هو عم بضل يفكر بالطابة وهو مفكر انه برك اذا حظه حلو بيقدر يرجع يجيب الطابة بيقدر كل شيء يمشي الحال وما يكون في بقى مشكلة ويحل الموضوع كله بس هي الطابة ضاعت نزلت تحت بالبير La fermière l'a peut-être confondue avec une pomme et ramassée par mégarde, suggère Moustache. Rentrons à la ferme pour vérifier. Moustache laisse Médor rentrer en barque et lui donne rendez-vous là-bas. Ha ha ha, tu n'as pas, se moque Médor, tu n'as pas vraiment le pied marin. Béon Moustache, بيقول له لرفيقه, رجع انت بالشرطورة على المزرعة وأنا رح روح نبش هلأ منرجع منلتقى هونيك. بيقوم الكلب عم بيضحك معه بيقول له ها ها انت ما بتحب تطلع بالشرطورة بتدوخ وبتتضايق عم يمزح معه شو بده يصير هلا؟ À peine Médor a-t-il le dos tourné que Moustache fonce dans le bois. Il escalade les talus, saute au-dessus des barrières, patauge dans les ruisseaux. Finalement, tout crotté, essoufflé, il parvient devant l'enclos des moutons. Moustache ركض ركض بسرعة قطع بالميات ونط وتعب وكل الوقت عم بيركض ووصل على المزرعة. وصل على المزرعة، شو بده يصير؟ Il sourit, c'est bien ce qu'il pensait. À cette heure, les moutons sont rentrés, la voie est libre. Rassuré, Moustache poursuit son chemin jusqu'à la ferme. هو انبسط لأنه ما لقى الخويري في برا. خي منن هون، يعني هو بيقدر يفوت هو ومرتاح فات لجوا وراح على البير لو شاتون سو بانش او دسو دو بوي كي لي بروفون Moustache se glisse dans le seau et descend jusqu'au fond ouf la balle est toujours là s'il la cache dans le panier de pommes avant l'arrivée de Médor celui-ci la dénichera seul nul besoin d'avouer sa bêtise شو عمل نزل قلب بقلب البير ولقى الطابة هو رح ارجع خبي هالطابة حتى مدار يلاقيها وما يكون في مشكلة انا ما يعرف انه كذبت عليه وكأنه ما صار شيء ابدا هلاس le seau lesté du poids du chaton ne peut plus remonter il est coincé pauvre moustache il miaule longuement mais personne ne l'entend
شو صار مستاج نزل لتحت بس ما بيقدر بقى يرجع يطلع بالسطل ما فكر انه ما بيقدر يرجع يطلع نزل لقط الطابة بس ما بقى عم بيقدر يرجع يطلع شو راح يصير مستاج هو وتحت عم بينوي وعم بينوي بس ما حدا عم بيرد وما حدا عم بيسمعه ابدا ابدا Pendant ce temps, Médor attend à la ferme. La fermière y a laissé son panier. Aucune trace de balle, mais surtout, pas de trace de moustache. Le chien commence à s'inquiéter, malgré la nuit qui tombe. Médor part à la recherche de son ami. وصل Médor من زمان على المزرعة. راح ينبش أول شيء بسلة التفاح. ما لقى الطابة. بس هو أهم شيء لإله إنه بلش يفكر برفيقه وينه راح ينبش على رفيقه حتى وقت صار الليل راح ينبش عليه عم بيفتش وين ما كان وين رفيقه أهم شيء لإله هو رفيقه Au fond de son trou, Moustache tremble de froid et de peur. Il peste contre lui-même. Si j'avais avoué tout de suite ma bêtise, Médor m'aurait aidé à récupérer sa balle et je ne serais pas coincé ici. Le psaïn et l'aïn est à tête de l'bir. M'sa'a, am toujours, berdéné, ou am betloum hala, anno chou amlet, anno ke lézem khabro la Médor chou sar, Médor ken sa'adne la nenza le djib tabe, ma ken sar hachi kullo, am bi'a, et hou ou ea et tahet, am bifakir, zalén ou berdén. Médor a cherché moustache partout, sans succès. De retour à la ferme, il entend un faible miaulement provenant du puits. Il se précipite. Moustache, tu es là? Il actionne la corde de la poulie et remonte à Moustache frigorifié. وقت رجع المزرعة سمع صوت كتير خفيف. سمع صوت Moustache. صوته كان كتير خفيف بس سمعه. عرف وينه ركض على البير شد بالحبل وطلع مستاش اللي كان بردين كتير كتير بردين وانبسط كتير انه رجع لقى رفيقه طلعوا من تحت وانبسط انه رجعوا سوا وحرام مستاش كتير كان بردين Je suis désolée, Médor. Voilà, mal, c'est moi qui m'a mis à dire yihke, dit-il en grelottant. Mais Médor ne le laisse pas finir. Tout à la joie de retrouver son ami, Il le barbouille de coups de langue. Oh, Moustache, ce n'est pas grave. J'avais tellement peur de t'avoir perdu. Et moi, j'avais tellement peur de perdre ton amitié, murmure Moustache soulagé. Promis, juré, jamais plus je ne mentirai. Oh, Moustache, c'est une promesse impossible à tenir, rigole Médor. Choussa, طلعت لبسينة من البير. ومش عم تقدر تحكي ترجو في وعم مش عم تقدر تحكي قد ما هي بردانة بيقوم مدار بيقول له خلص خلص ما بيخليه يخلص حكيه قد ما هو مبسوط وعم بلحوس له وجهه معلي شي عرف شو صار قال له معلي أنا كنت كتير خيفين عليك إنه ما أرجع لقيك شو بيقول له مستاج بيقول له أنا كنت كتير كتير خيفين إنه أخسرك كرفيق أخسرك كصديق لإلي أنت أعز رفيق عندي خلص وعد ما حأرجع كذب هو وعد إنه ما حيرجع يكذب بس شو بيعرف بدور قال له ما توعد هالوعد لأنه أنا وياك نعرف إنه ما رح تقدر تلتزم بوعدك خلصت قصتنا لليوم خلصت قصة مستاش كانت قصة مستاش ميرسي بوكو ليز انفون انا حبيت اليوم انه تشارك معي ستيفي لانه هي الاسيستانت تبعيتي وبدي اقول لها ميرسي كثير كثير على كل شيء بتعمله وقتها تساعدني لحضر الكتب ولنقيهم لإلكم ميرسي ستيفي على la semaine prochaine بلاقيكم السبت الجاي وبنرجع نقرا غير قصه سوا شو رايكم ميرسي Bye. Bye.